علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل، اساں لوک ہیسے ڈھڈ تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبے تے پھر کرنا ہے ولاگ شروع۔ اڄ نا صدر دین دی منڈی تے ویندے پئے ہیں، اتھاں او ماحول دا وزٹ کرویسوں، ساݙی ویڈیو دے نال رہسو اور ویڈیو پوری واچ کریسو۔ ٹھیک ہے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اڄ ڄلدے پئے ہیں سوار والی منڈی تے، اتھائیں ڄل تہاکوں ماحول ݙکھلیسوں اور ماحول دا وزٹ کرویسوں۔ ساݙے نال ڄلسو۔ آیا ہے منڈی تے پہنچ، اتھاں منڈی تے تہاکوں ماحول ݙکھلیسوں، ساݙی ویڈیو دے نال رہسو۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریں۔ کیوں کرانے آ ودائی ہے؟ منڈی تے۔ منڈی تے ہیں۔ اے پھل کیں واسطے چائی ودائی ہے؟ شہباز ماں نہیں آیا منڈی تے۔ اچھا۔ ہاں۔ ماں، میرے ویورز کوں کیا آکھݨ چاہندا ہے؟ میرے ویورز کوں کیا آکھݨ چاہندا ہے؟ پھل، پھل گلاب دے۔ نہ، مامے ݙتے نے پھل گلاب دے، تساں چاہیندے وے تے اے تہاکوں تحفہ ݙیندا پیاں۔ ݙیہدے پئے وے کتنا سوہݨے ہن۔ میں آیا ودا منڈی تے، اتھاں منڈی دے تے انجوائے کریندے ودے ہیں۔ منڈی تے مال ٻکریاں ڳویں منجھیں کرے ہوندن رکشے۔ تو آئے ہیں ول، ساݙی ویڈیو اگر اچھی لڳے تو لائک سبسکرائب ضرور کریسو ساݙے چینل کوں۔ ول ملسوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔